سلام نشوي تيوب تخاتل تزخونكم كميل لكم سلام ديكم انا سلامي اكزابير مسجن نسخاتكم لا ابزل لكم وسلامكم بزح ترفيو على اللي نداولكم لما عندي بحدش فيديو متيك مالكم متخلو رأس دما بزعبا حيابنا ادي اي متزل لكم مالتي حياب ناب ادي اخيدا طياق كم تطيقتن بزح مالسي مس ጽጌ ኸይዳ ታይ እንግዳ ሒዘ መጽለኹ ጋሻ ይቅርታ ጋሻ ሒዘ ይመጽለኹ ገዛይልክ ሰይት ነገር ይደኸሱ ኢልካሊ ዝምጻ ዳበላ ምስ ጽጌ ኮይነን ጽጌ ውን ምስ አንተ ደሪባና ዋጋዕትያና አነኮ ኣብ ገዛ ከምዚ ላፍሊጥ የመጽ እንዳበለትያ ማለትዩ እና ምስ ኢፍረንጂ ኾንኩ ሕጂ ኣብናይ ኣዴ ገዛ ይዘልኹ ንምንታይ ግን ከምዚ ተናፋፍቅና ንመስል ኣብዚ ቀረባ ስለዝኾነ ገዛውትና ኩሉ ግዜ ስለንራኸብዩ ኢላ ማለትዩ እና ኣዳይ ናብ ሶሻል ሚዲያ ምናምን ቀደም ክወጽ ኣይትደሊ ነራ በቃ ገለስ ኣይተወጽ ደልኒ ኣዲሲ ናብ ሶሻል ሚዲያ ክወጽ ኣይትደሊ ነራ ናበልቲ ኣነ በቃ ኖርማል ምንም ክጻወረውን ይኽእልየ ማዛራ ግን ብዙ ከምዚ ፈትዋ ያትናገር ዘለና ጥያቄ በጥያቄ ከምዘፋጠጠተን ማለትዩ ካውለስ ስጦታ ሒዛትለን ከምዝኸደት ስጦታ ኳደስ ብል ናይ መድሃኒ ዓለም ስእሊ ኣድሁነ ኢና መድሃኒ ዓለም ይሓልኽን መድሃኒ ዓለም ትምርትኽን ይግለጸልክን ተባሂለን ተመሪቐን ማለትዩ እና ዝጠይቀቶ እሲ መጀመሪያ أنا أوزي كزار ولو زدلي إلى مالسي بزعبا الزر مالتي الزرعي سبعلو اسخا تقراوي اسخا محاري اسخا أرومو اسخا خمزي منامنيلو زفت أرو سبعي خواني بإكزابير يو كل نقاد سخون إكزابير سلالفوادو يو كم خويننا اسخي تقراوي توي كعاني وليو نسو إيفا مالتي قراغي እንዳሎስ ከመይሊ ይኸውን ዝብሉ ብዙሓት ኣለዉ ናሲ ችግር ለወድዩ ኢላ ከም ተናገረት ማለት እዩ ምንም ችግር የውሉን እዚ አውዚ ግን አዛዚ ዝከፋፈል ዘለን በቀደም እኮ ሁሉ እንዳተዋለደ እንዳተዋሰበ ምናምን በቃ ማለት መውሰስ ከበዩ ኻውርሑ እዩ እንትን በቃ ኻውዚ ዝባሃል ነበር ኣብዚ ሕዚ ግን ዘርኢ በቃ እዚ ኮምዚ ምዚያ ኮምዚ አገለይሉ ሰብ ይብል ማለት እዩ ግን ያው ኩልና ናይ እግዚአብሔር አምላክ ፍጡራትና ካብ ሓደ አዳሚና ተወሊድና ማለት እዩ እግዚአብሔር አምላክ ሲ ንሕና ኣነ ትግራዊቲ ወይ ከዓ ሓደ ማሕራይት ኮይንሲ ምንም ዘፍል ነገር ሲ የውሊ የሰብ ከመተሓሳስቡ እዩ እና እዚ ምንም ችግር የውልን ከም ዘልኣትና ከኸዓነይ ኣቦኣን ኣዲኣን በኸመይ ከም ዝተረኸቡ እያ ነጌራ ጠይቃተን ጥያቄ ማለት እዩ እማ ዘራ ወለዮየ አቦአን ህያው ድማ ትግራዋይ ማለት እዩ አነኮ በአኺየ ወጽየ እንዳውለስ አነኮ ፊደስ ነደዝ መስልና በአኺየ መልክዕናት ክሂዘ እንዳውለት ያህያው እንዳተቆራነት ያ ማለት እዩ ዋ መቸም ጓለስ ነቦ አያት ፈትጊ ነቦ አንተንቱ ሊባል ነው ህያው ግን ናበድ አያ አዛዘና ማለት እዩ كما خي قونجيه እንዳበለያ በሐቂ ቆንጂየ ኮፊላ በሐቂ ኻት መስል ያኔ ዲአያት መስል ማለት እዩ እና ናፍቱ ጥያቄ ከምልሰኩም በኸመይ ከም ዝተፋለጡ ናይ ህያብ አቦአና አዲአ በኸመይ ከም ዝተፋለጡ ማለት አጋጣሚው ኸዓ ብቤተሰብዮም ከም ተፋሊጦም ማለት እዩ አቦአን ህያብ መምህር ነይሩ ከዓነይ ብቤተሰብዮም ተፋሊጦም ማለት እዩ ካው ቀድሚ ህያብውን ቆልዓ ከምዝ ነበራ ማለት ሓዊ ከዓ ሓፍት ከምዝ ነበራ ግን ከዓ እግዚአብሔር ይፈቀደን በህይወት እንትን የለን ማለት እዩ አይ ዓበየን ይመስልኒ ካው ህያብ ከዓ ተወሊዳ ህያብ ከምዚ ኣለኩም ብመጽዓ ዝውለድ ኣለከምሽ ከምኡ እያ ተወሊዳ ይመስልኒ ድሕሪ 8 ዓመት ከምዚ ተወለደት ካው ድማ ቀባጢት የኔ ቀባጢት ምዃና እየን ተናግረን ማለት እዩ
أقيتن كان زعبي وخن زعبي عملتيو إنه نبيهر تجر كان زي ولو مالتيو كأوخاني ناي إفانا ناي هياب من الرعاي مالتيو إفاسي شما قلسي معاز كل أخ كم زلوا يطيعتن مالتيو مالت شما قلا أو زي الأخ أو زي بالأيولون أبد السولو خل أخي خليو نابلتي مالتيو مالسي حادث سوسي ناتو كبرك عتدلي ديش ما قال خلق زلو ويكعني ما أزي خلق زلو إلا عفتو ناتو كبرك حاسس كل خدلو قليو شي ما قال زل أخلك عند عملتي هي مالتي أو زي لك على مالتيو ما زراز من لسه ما أنا شي ما قال بزي ساعات لا كم زي كبر إلى كزارة أي خلي أبد السولو كل أخي خليو كين لما تمرت خودي أخي تمرت خودي أخي ناب حدار انت زخون بي افتمرت اندهالخي ناب حدار سي اي تصبقونيو إلان ينملسن على مالتيو برقز ياو مستمرتنا مس حدا حدا ساعات يهلو يوم مالسي تمرع يوم تمهارها منامن ايسان منامن زا منامن تلزراق يكرتا قورلي مالتيو أفتمرتي كم تمرعين كم زي معرض نصات كينا نقاسي زي مهارة على وعينا كين كعا أي صبوي هي وجنا قلعيا تمرتا وديا تمرقا أنت استمرقا ديا أنت سحاد إجرا مالتيو ناب حدا أنت زخون ين تناجرنا مالتيو أنا أوزيون السما مع الله مالتيو أوزي كن إفرم زدن قصنا قرر كسمع خلنا تاكلي أفندعي مالسي تايلو انت حزق إلكم سي كنت أيوة أدخل إلى تايا مالتي نو زي نو أي بالين أي تيجاني أي تيجاني ناول كم يتهلكم لما أنت السو كله يخليو صباح عني زي ولو كوني يخليو أنا بحيوتي زير السعسي ناب شو تملس حرق زكري وانا برات مالتي مالت بزح ندات تشجرت يا عبيا أدي أخاني يا جيزي جيجنا نجي يسوي جيجنا يلم نابل عين عبينا مالتي ونا عبيوتي زير الساعة ناجيزة قدام بر لما أنتي هلوكا صباح يبلكان لما أنت لكا لما أنت زي الكحة صح خلي وكاي خليو مالتي بهافتي ويكعب أرشي بملك بزنا كنا باليمنا مالتيو إن عدي أزمة للسلاد مو خمسي نزي بزي مالسي بزي قدس جين كعني يفرمسي أعطوا لما بال أعطوا بالسي كبك علو جنايو قلعيو يعتبازلا مالتيو إفات سمعت لها قدن زابي دكتور أخا سمعي خادم ما قدن ينا تملس ملسخ عندي زرد رقم إياه تبهي لازل هي مالتيو شما قل عبد السولة خلق كم زلوه ايوان تناجرنا أنا لما عتبي دحزل كم مزخونا زي أتمثل ليرا أبقى صالي بيدنا خسام رخود ما سسنين عخم باي باي